الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين، لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام: يا أبا ذر، أول الرسل آدم وآخرهم محمد، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभई साथी दिलि जी मुहब्बत सां आवाज़ बुलंद शरीफ़ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. जलसे जे मेज़बान तव्हां आहियो? कॾहिं जलसो स्टार्ट थियो? अॼु इशा खां पोइ या कल्ह? अलाए साथी थकियल ईअं आहिनि जो दुरूद जो आवाज़ मूं ताईं मिलाए। मां कल्ह जलसो लयो अलाए छा वढ़जी विया आहिनि साथी। बाबा, थकियल हो त मां बि ॾाढो थकियल आहियां। न, पाण में पका ई न कयो अलाह सां। थकियल हो, मां पाण में कमु थी वेंदो। नारे तकबीर, शान मुस्तफ़ा, शान सहाबा, जमीयत उलमा इस्लाम, जमीयत उलमा इस्लाम, जमीयत उलमा इस्लाम, नारे तकबीर। तव्हांखे इहा ॻाल्हि ख़बर हुजणु खपे त अधु बयानु मूंखे करिणो आहे, अधु तव्हांखे करिणो आहे। अॼु तबियत बि ठीकु न आहे त टे हिसा इंशाल्लाह वाइज़ तव्हां कंदा। हा, वरी यादि त कयो न साल ते त ताज़ो जलसो थियो आहे, अल्हम्दुलिल्लाह। मोहबत सां वेठा हो 2-3 मिंट इंशाल्लाह। जेका साथी मोहबत सां वेठा हो, पंहिंजा ॿई हथ फ़िज़ा में बुलंद करे सुभान अल्लाह त चओ। पोयां पोयां बांग्लादेश जे बार्डर वारा बि मोहबत सां चओ सुभान अल्लाह। अल्लाह साईं जज़ाए ख़ैर ॾे। रबीउल अव्वल जो महीनो जारी ऐं सारी आहे। ऐं ख़ासि करे जॾहिं इहो रबीउल अव्वल जो महीनो अचे थो कुझु असांजा साथी उलमाए हक़, उलमाए देवबंद मुवहिदनि खे, तौहीद परस्तनि खे। ٽارگيٽ ۽ نشانو ٿا بڻائين. چون ٿا ته اهي ديوبندي مديني جي مير جا گستاخ هن، بي ادب هن ۽ منڪر هن. ابا چوندا آهن نه. ڳالهائيندا رهو گار گند ڪن ڇا ڪرڻو ابا ڳالهائيندا رهو ابا چوندا آهن نه. اسان بارها پنهنجن اجتماعات ۾ ان ڳالهه جي وضاحت ڪئي آهي ته مسلمانو توهان کي غلط ٻڌايو ٿو وڃي، توهان کي غلط گائيڊ ٿو ڪيو وڃي. رب محمد جو قسم ديوبندي مديني جي مير جا گستاخ ناهن، ديوبندي آمنه جي لال جا غلام هن. اڄ غلامن جي سبحان الله ٻڌڻ آيو هان. ڏسڻ آيو هان ته نوابشاهه جي شهر ۾ ڪهڙا ڪهڙا مديني جي مير جا غلام ٿا رهن. پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو سبحان الله. الله سائين جزاء خير ڏي. خاص ڪري هڪڙي شيء کي ٽارگيٽ ٿا بڻائين ربيع الاول جي مهيني ۾. ته هي جيڪا وهابي آهن. اهي حضور جي ميلاد جا منڪر آهن. ابا چوندا آهن، ڳالهائيندا هلو. ابا چوندا آهن، مان ساٿين کي چوندو آهيان ته توهان کي ڪنهن چيو آهي ته اسان حضور جي ميلاد جا منڪر آهيون؟ اسان ۾ به ايتري سگهه ناهي جو ڪيسيٽ جو هڪڙو پاسو ٻڌي ٿا اچون، ٻيو پاسو علماء ديوبند کي به ته ٻڌون. ابا. ڪيسيٽ جي موضوع جي تڏهن خبر پوندي جڏهن ماڻهو ٻئي پاسا ٻڌي. تقرير ڪلاڪ جي ته اڌ ڪلاڪ ٻڌندؤ ڳالهه سمجهه ۾ ايندي. مبلغ تقرير جو اختتام سڄو نچوڙ پنهنجي آخري ڳالهه ۾ بيان ڪندو آهي ۽ توهان اها ٻڌو ئي نه ۽ فتويٰ هڻي ڇڏيو. اهو مناسب ناهي. ميلاد ورتل آ ولادت کان. توجه آهي؟ ميلاد ورتل آ ولادت کان اسان ته چئون ٿا ته مديني جي مير جي ولادت ٿي آ. سبحان الله ۾ سستي نه ٿئي محبت سان سبحان الله چوندا هلو. اسان ته چئون ٿا حضور جي ولادت ٿي آ. اسان ته چئون ٿا حضور ڄايو آ. اسان ته چئون ٿا ته حضور ذات جي اعتبار سان بشر آ ليڪن حضور اسان جهڙو بشر ناهي. حضور افضل البشر آ، اڪمل البشر آ، احسن البشر آ، اشرف البشر آ. نوابشاهه وارا سڄي ڪائنات کي گڏ ڪر مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي بشريت جو مقابلو ئي ڪونهي. نعرہ تکبیر شان محمد مصطفي شان محمد مصطفي عظمت محمد مصطفي ڪردار محمد مصطفي علماء حق علماء ديوبند جمعيت علماء اسلام. مان ساڌن کي چوندو آهيان توهان حضور جي ولادت جي ڳالهه ٿا ڪيو اچو ته مان حضور جي ولادت کان پهريان دنيا ۾ توهان کي حضور جا چرچا ٻڌايان. سبحان الله ۾ سستي ٿيندي مان سمجهندم توهان ٿڪجي پيا آهيو ان ڪري سبحان الله ۾ سستي نه ٿئي. محبت سان محبت سان چئو نه سبحان الله. هڪڙي ڏهاڙي حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه کان روايت آ. فرمائن ٿا ته مديني جو مير آمنه جو لال پنهنجي صحابه جي محفل ۾ هو. منهنجو سائين صحابه جي محفل ۾ ائين هو جيئن چوڏهينء جو چنڊ ستارن ۾ هوندو آهي. حضرت ابو هريره چئي ٿو ته منهنجي سائين جو چهرو ائين پيو چمڪي جيئن چوڏهينء جو چنڊ چمڪندو آهي. صحابه ائين پيا لڳن جيئن آسمانن تي ستارا ٿا چمڪن. حضرت ابو هريره رضي الله عنه روايت آ، هڪڙي صحابيء مديني جي مير جي خدمت ۾ عرض ڪيو، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، سائين منهنجو ابو به توهان تي قربان، سائين منهنجي اما به توهان تي قربان، سائين رب توهان کي نبوت ڪڏهن عطا ڪئي؟ سائين رب توهان کي نبوت ڪڏهن عطا ڪئي؟ الله اڪبر ڪبيرا منهنجي سائين فرمايو حضرت آدم صفي الله اڃا مٽيء جي پتلي ۽ روح جي درميان هو اڃا رب حضرت آدم صفي الله جي پتلي ۾ روح نه وڌو هو منهنجي سائين فرمايو ان وقت رب مان محمد رسول الله کي نبوت عطا ڪري ڇڏي هئي. سبحان الله محبت سان سبحان الله ۾ سستي محبت سان چوندا هلو سبحان الله تون چوندو ديوبندي حضور جي ولادت جا منڪر آهن نواب شاهه وارا اڄ توکي مان حضور جي ولادت کان پهريان دنيا ۾ مديني جي مير جا چرچا ٻڌايان توجه ڪجانء مان پهريان اهي ڳالهيون بيان ڪيون توهان کي مختصر ٿو ٻڌايان الله اڪبر ڪبيرا رب ڪلام مقدس ۾ آواز ڏنو وما ارسلناک الا رحمة للعالمين. او مسلمانو حضور جي ولادت کان پهريان ڪائنات تي نظر ڪندين توکي مديني جي مير جا چرچا نظر ايندا، آسمانن تي نظر ڪندين توکي منهنجي سائين جا چرچا نظر ايندا، زمينن تي نظر ڪندين توکي منهنجي سائين جا چرچا نظر ايندا، جنت تي نظر ڪندين توکي منهنجي سائين جا چرچا نظر ايندا، حور العين تي نظر ڪندين توکي منهنجي سائين جا چرچا نظر ايندا، رب جي فرشتن تي نظر ڪندين توکي منهنجي سائين جا چرچا نظر ايندا. الله اڪبر ڪبيرا سوا لک نبين جي زبانن تي نظر ڪندين اڃا آمنه جو لال دنيا جي اندر آيو ڪونهي. او نواب شاهه وارو توکي سوا لک نبين جي زبانن تي منهنجي سائين جا چرچا نظر ايندا. جڏهن مان احاديث مبارڪه جي ڪتابن تي نظر ٿو ڪيان حضرت آدم صفي الله پنهنجي ٻچي حضرت شيث عليه السلام کي وصيت ٿو ڪري، او منهنجا ٻچا! پنهنجي سڄي زندگي تقويٰ واري رستي تي گذارجانء، او منهنجا ٻچا! الله جي حڪمن جي مطابق گذارجانء، او منهنجا ٻچا! تقويٰ واري رستي کي مضبوطيء سان پڪڙجانء، او منهنجا ٻچا! پنهنجي سڄي زندگي الله جي ذڪر ۾ گذارجانء، تون اٿين، تنهنجي زبان تي الله جو ذڪر هجي، ويهين، تنهنجي زبان تي الله جو ذڪر هجي، هلين، تنهنجي زبان تي الله جو ذڪر هجي، او منهنجا ٻچا! الله جي ذڪر سان گڏ اسم محمد کي به ياد ڪجانء، ان جي ڪري جو رب مان آدم کي جنت ۾ رهايو، مان آدم جنت ۾ ڪو اهڙو محل نه ڏٺو، جاتي اسم محمد لکيل نه هجي، او منهنجا ٻچا! اسم محمد کي ياد ڪجانء، ان جي ڪري رب مان آدم کي ستن آسمانن جو سير ڪرايو، مان ستن آسمانن ۾ ڪا اهڙي جڳهه خالي نه ڏٺي، جاتي اسم محمد لکيل نه هجي. او منهنجا ٻچا! اسم محمد کي ياد ڪجانء، ان جي ڪري مان آدم رب جي عرش تي نظر ڪئي، مون کي الله جي عرش تي به اسم محمد لکيل نظر آيو. او منهنجا ٻچا! اسم محمد کي ياد ڪجانء، ان جي ڪري جو مان آدم جڏهن اطراف حجابات ۾ ويم، ڪا اهڙي جڳهه خالي نه ملي، جاتي اسم محمد لکيل نه هجي. او منهنجا ٻچا! هڪ الله جو ذڪر ڪجانء، ٻيو اسم محمد کي ياد ڪجانء، ان جي ڪري جو مان آدم جنت جي هر وڻ جي هر پتي تي اسم محمد لکيل ڏسي آيو آهيان. او منهنجا ٻچا! اسم محمد کي ياد ڪجانء، ان جي ڪري جو مان آدم جنت جي هر حور جي پيشانيء تي اسم محمد لکيل ڏسي آيو آهيان. او منهنجا ٻچا! هڪ الله جو ذڪر ڪجانء، ٻيو اسم محمد کي ياد ڪجانء، ان جي ڪري جو مان آدم جنت جي هر فرشتي جي هر اک ۾ مديني جي مير جو نالو محمد رسول الله لکيل ڏسي آيو آهيان. او نواب شاهه وارا! تون حضور جي ولادت جي ڳالهه ٿو ڪرين، اچ مان توکي حضور جي ولادت کان پهريان دنيا جي اندر آمنه جي لال جا چرچا ٻڌايان. جڏهن مان حضرت سليمان عليه السلام جي مهر تي نظر ٿو ڪيان، مهر سليماني احاديث مبارڪه جي ڪتابن ۾ اچي ٿو، اها مهر سليماني آسمانن کان نازل ٿي هئي، اها مهر ملي ته حضرت سليمان عليه السلام کي هئي، مهر ته سليماني هئي. ليڪن ان مهر تي لکيل هو، لا اله الا الله محمد رسول الله. هڪڙي روايت ان مهر سليماني تي لکيل هو، لا اله الا الله. الله محمد رسول الله. ٻي روايت ۾ اچي ٿو ان مهر سليمانيء تي لکيل هو، انا الله انا الله انا الله لا اله الا انا محمد عبدي ورسولي. مان ئي الله ها، مان ئي الله ها، مان ئي الله ها، مون کان سوا ڪو ٻيو عبادت جي لائق ڪونهي. محمد مان الله جو ٻانهو ۽ مان الله جو رسول آ. تون حضور جي ولادت جي ڳالهه ٿو ڪرين، دنيا تي نظر ڪر. جڏهن مان ڪتابن تي نظر ٿو ڪيان، منهنجي سائين جو ڏاڏو جناب عبدالمطلب چئي ٿو، هڪڙي ڏهاڙي ننڊ پيو هئم، آرام پيو ڪيان، گهري ننڊ ۾ هئم، مان خواب پيو ڏسان، منهنجي چيلهه مان هڪڙي نور جي لاٽ ٿي نڪري، ان نور جي لاٽ جو هڪڙو سرو زمين تي آ، ٻيو سرو آسمان تي آ، هڪڙو سرو مشرق ۾ آ، ٻيو سرو مغرب ۾ آ. چئي ڏسان ٿو اهو نور هڪ وڻ جي شڪل ٿو اختيار ڪري، ان وڻ جي هر پتي مان تمام وڏو نور ٿو ٽمي، تمام وڏو نور ٿو هلي، ماڻهو ان وڻ کي پڪڙيون بيٺا آهن، ان وڻ سان چنبڙيون بيٺا آهن. الله اڪبر! چئي ٿو اک کلي وئي، هڪڙي وڏي عالم وٽ آيم، سائين مان خواب ڏٺو آ، نور ئي نور ڏٺو آ، سائين هيء هيء شيء ڏٺي آ، نور جو هڪڙو سرو زمينن تي آ، ٻيو سرو آسمانن تي آ، هڪڙو سرو مشرق ۾ آ، ٻيو سرو مغرب ۾ آ، سائين اهو نور هڪ وڻ جي شڪل ٿو اختيار ڪري، ماڻهو ان وڻ کي پڪڙيون بيٺا آهن، ان وڻ سان چنبڙيا بيٺا آهن، سائين ڳالهه سمجهه ۾ نه آئي، سائين مون کي تعبير کپي، او نواب شاهه وارا توجه ڪجانء، ان عالم فرمايو، او عبدالمطلب توکي مبارڪ هجي، عبدالمطلب توکي مبارڪ هجي، عبدالمطلب توکي مبارڪ هجي، تنهنجي خاندان ۾ ڪو اهڙو ٻار پيدا ٿيڻ وارو آ، جيڪو الله جو نبي هوندو، ماڻهن جي لاء هدايت جو ذريعو بڻجندو، ماڻهو ان جي غلامي قبول ڪندا ويندا، جنت جا حقدار بڻجندا ويندا. تون حضور جي ولادت جي ڳالهه ٿو ڪرين، جناب عبدالمطلب تي نظر ڪر، جڏهن يهودين جو وڏو عالم، وڏو بادشاهه هو، سيف بن ذي يزن، شاهه يمن، يمن جو شاهه هو، جڏهن حبشي کي فتح ڪيائين، مڪي جو هڪڙو ٽولو، مڪي جو هڪڙو وفد گڏجي ڪري ان بادشاهه جي خدمت ۾ آيو. توجه ڪجانء نواب شاهه وارا، بادشاهه ٽيڪ لڳايون ويٺو آ، ماڻهو اچن ٿا، حال احوال ڏين ٿا. ماڻهو هلندا ٿا وڃن ۽ مڪي جو قافلو ويٺو آ، جناب عبدالمطلب به ويٺو آ. ٿوري دير گذري، جڏهن مڪي جي قافلي جو وارو آيو، بادشاهه چيو، ڏيو حال احوال، ڪيئن اچڻ ٿيو آ، ڪاٿان آيا هو، ڇو آيا هو، ڪيئن آيا هو؟ سڄي قافلي وارن جناب عبدالمطلب کي چيو، سائين توهان قريش جا سردار هو، سائين توهان اڳواڻ هو، سائين توهان سرواڻ هو، توهان ڏيو حال احوال. جناب عبدالمطلب حال احوال ڏيڻ شروع ڪيو، بادشاهه سلامت، مڪي جي سرزمين کان آيا آهيون، منهنجو نالو عبدالمطلب آ، قريش جو سردار آهيان، سائين توهان کي مبارڪباد ڏيڻ آيا آهيون. او نواب شاهه وارا توجه ڪجانء، جناب عبدالمطلب اڃا حال احوال ڏئي پيو، بادشاهه ٽيڪ کي ڇڏيو، سڌو ٿي ويهي رهيو، وڏي غور سان حال احوال ٻڌائين، پنهنجي غلامن کي سڏ ڪيائين، جن مڪي جي قافلي وارن کي وٺي وڃو، هي مهيني تائين منهنجا مهمان آهن، هنن جي خدمت ڪيو، هنن جو خوب تواضع ڪيو. توجه ڪجانء نواب شاهه وارا، ٻه ڏينهن گذريا يا ٽي ڏينهن گذريا، بادشاهه جناب عبدالمطلب کي گهرايو، جناب عبدالمطلب تني تنها آيو، اڪيلو آيو، هيڏانهن بادشاهه ويٺو آ، هيڏانهن جناب عبدالمطلب ويٺو آ، بادشاهه چيو عبدالمطلب توکي ان جي لاء گهرايو آ، توکي هڪ راز جي ڳالهه ٿو ٻڌايان، ان راز جي ڳالهه کي تيسيتائين نه کولجانء، تيسيتائين آئوٽ نه ڪجانء، جيسيتائين ڪائنات جو الله ان ڳالهه کي پاڻ ظاهر نه ڪري. او عبدالمطلب! مڪي جي سرزمين تي هڪڙو ٻار پيدا ٿيڻ وارو آ، جڏهن ان ٻار جي ولادت ٿيندي، سڄو مڪو نور سان ڀرجي ويندو. او عبدالمطلب! جڏهن ان ٻار جي ولادت ٿيندي، قيصر و ڪسريٰ جا بت ڪري پوندا. او عبدالمطلب! جڏهن ان ٻار جي ولادت ٿيندي، ان قيصر و ڪسريٰ جي مندرن ۾ جيڪا هزارين سالن کان باهه ٿي ٻري، اها باهه وسامي ويندي. او عبدالمطلب! اهڙو ٻار پيدا ٿيڻ وارو آ، جنهن جو نالو محمد هوندو، عبدالله جو پٽ هوندو، يتيم هوندو. ان جي ڪفالت يا ان جو ڏاڏو ڪندو يا ان جو چاچو ڪندو. او عبدالمطلب! مڪي جا مشرڪ ان تي ظلم ڪندا، ڏاڍا ظلم ڪندا، ڏاڍا ظلم ڪندا. عبدالمطلب عدل انصاف جو پيروڪار هوندو، الله جو آخري نبي هوندو، خاتم النبيين هوندو. عبدالمطلب انصار مدينه ان ٻار جا مددگار بڻجندا. عبدالمطلب جڏهن ان ٻار جي پٺيء تي نظر ڪندي ٻنهي ڪلهن جي درميان توکي ان ٻار جي ٻنهي ڪلهن جي درميان مهر نبوت نظر ايندي. اها ان آخري نبيء جي نشاني آ. او نواب شاهه وارا! رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. او دنيا وارو ٻڌو! منهنجي محبوب جي اچڻ کان پوء هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا. منهنجي محبوب جي نبوت به لامحدود آ، رسالت به لامحدود آ. منهنجو محبوب زمينن جو به نبي آ، آسمانن جو به نبي آ، فرشن جو به نبي آ، مان الله جي عرش جو به نبي آ. او دنيا وارو! آمنه جي لال جي اچڻ کان پوء هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا. هاڻي قيامت جي صبح تائين نبوت به آمنه جي لال جي هلندي ته قيامت جي صبح تائين امت به آمنه جي لال جي هلندي رهندي. نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت. نعري جڏهن مان چيو ناهي نعرو هڻو ته جواب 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 مجاهدن وانگر اچڻ کپي. نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت جمعیت علماء اسلام. اڃا اڃا جس دور پي نازان ٿي دنيا اب هم وو زمانه ڀول گئي. مجاهدن جي سبحان الله ٻڌڻ ٿو چاهيان. حضور جي ديوانن جي سبحان الله ٻڌڻ ٿو چاهيان. جس دور پي نازان ٿي دنيا اب هم وو زمانه ڀول گئي. غيرون ڪي ڪهاني ياد رهي هم اپنا فسانه ڀول گئي. ديک ليا مون آئيني ۾ پر داغ نه ديکي سيني ۾. جي ايسا لگايا جيني ۾ مرني ڪو مسلمان ڀول گئي. تڪبير تو اب ڀي هوتي هي مسجد ڪي فضا ۾ اي انور. جس ضرب سي دل هل جاتي ٿي جس ضرب سي دل هل جاتي ٿي وو ضرب لگانا ڀول گئي. نعرہ تڪبير نعرہ تڪبير نعرہ تڪبير شان محمد مصطفيٰ جمعيت علماء اسلام علامه طارق محمود سومرو. عبدالمطلب اهڙو ٻار پيدا ٿيڻ وارو آ، جنهن جي ولادت سان سڄو مڪو نور سان ڀرجي ويندو آ. سبحان الله چوندين ته مان اڳتي ڳالهائيندم. جڏهن جناب عبدالمطلب هي ڳالهيون ٻڌيون، بادشاهه کي چوڻ لڳو، بادشاهه سلامت، راز تون چئين ٿو لڪاء، اهو ٻار ته پيدا ٿي چڪو آ. سبحان الله چوندو هو ته مان وڌندو هلان اڳتي. بادشاهه سلامت، تنهنجون سڀ ڳالهيون صحيح، جڏهن ٻچي جي ولادت ٿي، سڄو مڪو نور سان ڀرجي ويو. بادشاهه سلامت، ان جو نالو به عبدالله آهي به يتيم. بادشاهه سلامت ان جي ٻنهي ڪلهن جي درميان واقعي نبوت جي مهر به لڳل آ. بادشاهه سلامت واقعي ان جي ڪفالت به مان ان جو ڏاڏو ٿو ڪيان. بادشاهه چيو عبدالمطلب هاڻي هڪ گهڙي به مون وٽ نه رهه واپس وڃ ان ٻار جي جان کي خطرو آ وڃي ڪري ان ٻار جي حفاظت ڪر. تون حضور جي ولادت جو ڳالهه ٿو ڪرين، خدا جو قسم حضور جي ولادت کان پهريان دنيا ۾ مديني جي مير جا چرچا ئي چرچا ها. ڏاڙهيان ڏاڙهيان ڇڏيو سبحان الله الله اڪبر. حضور جي ولادت جا منڪر ناهيون. اسان ايترو ٿا چئون ته حضور سان محبت به ڪر. ابا توجه آهي. حضور سان محبت به ڪر، حضور جو چوڻ به وٺ. ڳالهه کي سمجهجو. اسان چئون ٿا حضور سان محبت به ڪر، حضور جو چوڻ به ڳالهاء، حضور جو چوڻ به وٺ. اسان چئون ٿا حضور جي ذات سان به محبت ڪر ته حضور جي نالي سان به محبت ڪر. ڏاڍا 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 سبحان الله چوندا هلو مان وڌندو هلان اڳتي. حضور جي شان تي نظر ته ڪيو. الله جو قسم سڄي قرآن جي ٽيهن پارن جو مطالعو ڪيو، ٽيهن پارن ۾ ڪاٿي رب ائين نه چيو آهي يا محمد. رب ڄڻ پنهنجن ٻانهن کي ادب سيکاريو آهي ته حضور جو ادب ڪيئن ڪيو. حضور جو وڃو ٿا ڪنهن ڀوتار جي خدمت ۾ سائين ڀوتار جو نالو ته کڻ. توکي ناهيان انهن کي ٿو چوان تون پريشان نه ٿي. سردار سائين ها سائين. ايس ايس پي جي سامهون سر ها سائين. ڊي I سر. رب ڄڻ پنهنجي محبوب جو به ادب سيکاريو آ. قرآن جو مطالعو ڪر رب پنهنجي محبوب جو نالو نه کنيو آ. سبحان الله چئي ڪري محبت سان. قرآن جو مطالعو ڪر رب ٿو فرمائي يا ايها النبي ڪاٿي رب ٿو فرمائي يا ايها الرسول ڪاٿي رب ٿو فرمائي يا ايها المزمل ڪاٿي رب ٿو فرمائي يا ايها المدثر ڪاٿي رب ٿو فرمائي طه ڪاٿي رب ٿو فرمائي ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم. مديني جي مير جي شان جو ڪير مقابلو ڪندو؟ او نواب شاهه وارا حضور جي نالي جو ذڪر نڪتو آ. رب جي پنهنجي محبوب سان ايڏي محبت هئي، ايڏو پيار هو. رب محمد جو قسم رب پنهنجي محبوب جي نالي ۾ نڪتي کي به برداشت ڪونه ڪيو آ. حضور جي نالي ۾ توکي نقطو به نظر ڳالهاء نقطو به نظر ڳالهاء نقطو به نظر پوء مون کي چوڻ ڏين خوب نام محمد هي دوستو خوب نام محمد هي دوستو جس ۾ نقطه ڀي رب ڪو گوارا نهين خوب نام محمد هي دوستو جس ۾ نقطه ڀي رب ڪو گوارا نهين خود خدا ني نبي سي يه فرما ديا خود خدا ني نبي سي يه فرما ديا خود خدا ني نبي سي يه فرما ديا جو تمهارا نهين هي همارا نهين. نعرہ تکبیر شان مصطفی عظمت مصطفی جمعیت علماء اسلام۔ سوا لک نبي آيا انهن جا به نالا هيا. ابا توجه آهي ڳالهه نڪتي آهي هاڻي بيان ڪندو هلان توجه ڪجو. ليڪن حضور جي نالي جو مقابلو ئي ناهي. ڳالهه کي سمجهجانء. الله جو نالو الله، ذاتي نالو الله، حضور جو ذاتي نالو محمد. ابا ڇا آهي؟ ڳالهايو ڇا آهي؟ محمد. الله جي نالي تي نظر ڪر، اکر اکر ڪڍندو وڃ، الله جي نالي جي معنيٰ ختم نه ٿيندي. حضور جي نالي تي نظر ڪر، اکر اکر ڪڍندو وڃ، مديني جي مير جي نالي جي معنيٰ ختم نه ٿيندي. ڏاڏا جي نيڻ سبحان الله. ٻڌايان توکي توجه ڪر. سوا لک نبي آيا. حضرت آدم عليه السلام، آدم، آدم معنيٰ ڪڻڪ جي رنگ وارو. توجه آهي ابا. آدم معنيٰ ڪڻڪ جي رنگ وارو. الف ڪڍ معنيٰ ختم. نوح معنيٰ آرام ۽ راحت وارو. نون ڪڍ معنيٰ ختم. ابراهيم معنيٰ فرمانبردار، الف ڪڍ معنيٰ ختم. اسماعيل معنيٰ تابعدار، الف ڪڍ معنيٰ ختم. يعقوب معنيٰ پويان اچڻ وارو، يا ڪڍ. معنيٰ ختم، ايوب معنيٰ شينهن، الف ڪڍ، معنيٰ ختم. عيسيٰ معنيٰ گلن جي چهري وارو، عين ڪڍ، معنيٰ ختم. اسحاق معنيٰ کلڻ وارو، الف ڪڍ، معنيٰ ختم. مسلمانو! ايوب معنيٰ شينهن، الف ڪڍ، معنيٰ ختم. ۽ موسيٰ معنيٰ پاڻيء مان نڪتل، موسيٰ معنيٰ پاڻيء مان نڪتل، ميم ڪڍ، معنيٰ ختم. ليڪن حضور جي نالي کي کڻ، اکر اکر ڪڍندو وڃ، معنيٰ ختم نه ٿيندي. سبحان الله چئو ته توکي ٻڌايان. الله جو ذاتي نالو الله. سبحان الله نه چوندو يا الله. مان ساٿين کي چوندو آهيان سبحان الله صحابه جي سنت آهي. اڄ تائين نوجوانن جو تڪيو ڪلام تبديل ٿي ويو آهي. کل مذاق ۾ هوندا آهن نوجوانن جي زبان تي کل ۾ به گار. ها سائين. ٿورو ڪاوڙ ۾ ايندا غصي ۾ ايندا نه ته به ڇڪي گار ڏيندا. زبان هري وئي آهي ماحول اهڙو هو ويو. ليڪن نوابشاهه وارا حضور جي صحابه جي پاڪ زندگين جو مطالعو ڪندين خدا جو قسم توکي سهڻي ابوبڪر جو تڪيو ڪلام نظر ايندو لا اله الا الله. ڪنهن ڳالهه جي خبر پوندي، خوشيء جي ڳالهه هجي يا ڏک جي ڳالهه هجي، سهڻو ابوبڪر صديق چوندو هو، لا اله الا الله. سبحان الله چوندو هو ته مان اڳتي وڌان. جناب فاروق اعظم جو تڪيو ڪلام، الله اڪبر. جناب عثمان ذي النورين جو تڪيو ڪلام، الحمدلله. ابا اڳتي ٻڌايانو. ابا ٻڌايانو. منهنجي مرشد علي جو تڪيو ڪلام سبحان الله. اڄ هيتري محبت سان ته چئو سبحان الله. الزام لڳل ليوي وهابي سهڻي علي جا گستاخ اٿئي. وهابين جي جلسي ۾ وئين نه تنهنجي قبر ڪاري ٿي ويندي. توکي نٿو چوان اهو ان کي چوندا آهن پنهنجن ساٿين کي. ها سائين نه وڃجانء وهابين جي جلسي ۾. انهن کي به خبر آ اسان وٽ همراهه هڪ دفعو وهابين جي جلسي ۾ ويو موٽي ئي نه ايندو. ڇو ته تان انهن کي گاريون مبارڪ هجن نواب شاهه اسان کي الله جو پاڪ قرآن مبارڪ هجي. ڏاڍا چئي سبحان الله. پوء مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي والضحيٰ واري چهري کي ڏسندو هوندو چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي ويهڻ تي نظر ڪندو هوندو چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي اٿڻ تي نظر ڪندو هوندو چوندو هوندو سبحان الله. جڏهن منهنجو سهڻو علي منهنجي سائين جي هلڻ تي نظر ڪندو هوندو چوندو هوندو سبحان الله. او نواب شاهه وارا جڏهن منهنجو مرشد علي منهنجي سائين جي تلاوت تي نظر ڪندو هوندو، خطابت تي نظر ڪندو هوندو، فصاحت تي نظر ڪندو هوندو، بلاغت تي نظر ڪندو هوندو، منهنجو سهڻو علي چوندو هوندو سبحان الله. پوء اڄ سهڻي علي جي سنت کي زنده ڪندؤ؟ جيڪا ڪن سي سبحان الله چوندا. توجه ڪجانء. الله الله جو ذاتي نالو. قرآن تي نظر ڪر قرآن آواز ڏنو الله لا اله الا هو الحي القيوم. او نواب شاهه وارا الله مان الف ڪڍو بچندو لله. قرآن آواز ڏنو لله ما في السماوات وما في الارض. هڪ لام ڪڍ بچندو له. قرآن آواز ڏنو له ما في السماوات وما في الارض. ٻيو لام ڪڍ قرآن آواز ڏنو بچندو هو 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 الله الذي لا اله الا هو عالم الغيب والشهاده هو الرحمن الرحيم. حضور جو نالو محمد، حضور جو نالو محمد، محمد معنيٰ جنهن جي تعريف ڪئي وڃي. توجه ڪجانء نواب شاهه وارا، محمد معنيٰ جنهن جي تعريف ڪئي وڃي. حمد معنيٰ تعريف، معنيٰ آمنه جو لال دنيا ۾ الله جي تعريف ڪرڻ آيو. ها الله اڪبر. ها ڪڍ بچندو مد، مد معنيٰ وڏو، بلند. اهو حضور جي. عظمتن جي طرف اشارو آ، رفعت جي طرف اشارو آ، بلنديء جي طرف اشارو آ. حضور آيو سڀ کان آخر ۾، پر حضور ڪائنات جو سردار آ، نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهدار نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافيع محشر، ساقي ڪوثر، بلند و بالا قدر، رحمت جو سمندر، الله اڪبر، مد معنيٰ وڏو ۽ بلند، عظمتن وارو، رفعتن وارو، بلندين وارو، او نواب شاهه وارا، ميم ڪڍ، بچندو دال، اهو دال دلالت ڪندو آ، معنيٰ آمنه جو لال، اهو دلالت ڪرڻ آيو، اهو ٻڌائڻ آيو، اهو سمجهائڻ آيو، عبادت جي لائق اڪيلو الله آ، حاجت روا اڪيلو الله آ، مشڪل ڪشا اڪيلو الله آ، هر جڳهه موجود اڪيلو الله آ، واجب الوجود اڪيلو الله آ، علام الغيوب اڪيلو ۽ اڪيلو الله آ. جنهن حضور جو نالو به ايڏو عظمتن وارو هجي. بابا توجه آهي نه؟ الله معنيٰ جنهن جي عبادت ڪئي وڃي، محمد معنيٰ جنهن جي تعريف ڪئي وڃي. الله معنيٰ جنهن جي عبادت ڪئي وڃي، محمد معنيٰ جنهن جي تعريف ڪئي وڃي. مسلمانو الله جو قسم اسان حضور جا گستاخ ناهيون، صرف ايترو ٿا چئون ته حضور سان عشق جي دعويٰ ڪرين ٿو ته حضور جو چوڻ به وٺ. ابا اها نيت آ نه يا اها ڳالهه غلط ٿا ڪيو؟ ڳالهايو ابا اها نيت آ نه؟ دنيا تي نظر ڪيو. ٻه دوست هجن دوست دوست جو چوڻ نه وٺي اها دوستي هلندي؟ ڳالهايو اها دوستي هلندي؟ ٻه يار هجن يار يار جي ڳالهه نه اها ياري هلندي؟ چوندس تون جهڙي چنڊ يار کان کٽ خالي ڀلي آ جان ڇڏ. کوڙ دنيا ۾ يار سڀاڻي نئون يار ٿو ڪيان پريشان ڪيو مٿي ۾ سو اڄ پري ٿي جان. ها سائين. اسان صرف ايترو ٿا چئون ته حضور سان عشق جي دعويٰ ڪرين ٿو ته حضور سان عشق جو دليل به ڏي. هڪڙو ماڻهو چئي مان گهر ٺاهيندم گهر ٺاهيندم بابا مان گهر بابا ڏهن سالن کان ٻڌان ٿو تون گهر ٺاهيندين گهر ٺاهي به ته سهي. ها سائين. هڪڙو ماڻهو چئي مان مسجد تيار ڪندم سائين مان سائين مان مسجد تيار ڪندم ابا 12 سالن کان ٻڌون ٿا تون مسجد تيار ڪندين. مسجد تيار به ته ڪر. اسان چئون ٿا حضور سان محبت جي دعويٰ ڪرين ٿو ته ثبوت به ڏي دليل به ڏي. دليل اهو آهي ته ماڻهو جنهن سان محبت ڪندو آهي ماڻهو ان جو چوڻ وٺندو آهي. سبحان الله محبت سان ڇو يار. توهان کان پڇان ٿو. ان جي چڙ اسان چئون ٿا ته بابا اهو جيڪو 12 ربيع الاول تي روڊن تي نچو ٿا مناسب ناهي. الله جو ڪرم ماڻهو کلندا. مٿي تي حضور جي سنت پٽڪو، چهري تي حضور جي سنت ڏاڙهي، ابا روڊن تي نچو ماڻهو چڱو چوندا؟ ڳالهايو ابا ماڻهو چڱو چوندا؟ هڪڙي گهر ۾ ٿي شادي، شادي ٿي نڪاح بڪاح ٿي ويو، گهوٽ کي وٺي آيا ڪنوار جي گهر، ڪنوار سان گڏ کٽ تي ويهاريائونس. ڪنوار جي سهيليون ويٺيون، سهيلين جي گهوٽ تي نظر پئي. سهيليون هڪ ٻئي کي چوڻ لڳيون، گهوٽ ته ڪراڙو آ. گهڻا نوجوان شادين جي لاء پريشان آهن، ماڻهو ڪرائڻ جي لاء تيار ناهي. پوء جڏهن اڇا وار ٿا پون ته ڪنوار به چئي ٿي ته حالت ۾ رهيو ئي ڪونهي. شادي جواني جي الله سان. ۽ ساٿي ان ۾ پريشان آهن سائين گهرو ڪيئن هلائيندو بابا هلائڻ واري ذات الله جي آ وما من دابة في الارض الا علي الله رزقها ها داڻا قسمت ۾ لکيل آهن جيڪي هوندا سي ملندا جيڪي نه هوندا اهي قسمت ۾ نه ملندا ها سو ان جيڪي گهڻن نوجوان کي دعا ٿو ڪيان نوجوان کي رب هي سيارو نصيب ڪندو انشاء الله تتا ويٺا آهن نوجوان. الله اڪبر سهيليون خوار جي هڪ ٻئي کي چوڻ لڳيون گهوٽ ته ڪراڙو آ. ها سائين ۽ ماين جي ڳالهه لڪندي ناهي. هيون ته ڦسڪا ڪنن ۾ پر هاڻي ڳالهه ڪڏهن لڪي. اها ڳالهه هلندي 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 ان گهوٽ جي ڪن تائين پهتي. گهوٽ پريشان ٿيو منهنجي گلا ٿي هلي ۽ گلا به مايون ڪن ته مرد مري وڃي. بچو ڇا؟ گهوٽ چيو، هاڻي مان ثبوت ڪيئن ڏيان ته مان جوان آهيان، ڪراڙو ناهيان. کٽ تي اٿي بيٺو، وڏا وڏا بل ڏيڻ شروع ڪيائين. ڪنوار ويچاري هر هيڏي پئي ڪري، هر هيڏي، هي بلن جي مٿان بل. ڏيکاري پيو ته منهنجي اڇن وارن تي نه وڃو، منهنجي ايماني قوت مضبوط آهي. ها ها توجه. سهيلين جو ڏٺو گهوٽ کي ته کٽ تي وڏا وڏا بل ٿو ڏي. هڪ ٻئي کي چوڻ لڳيون هڪ گهوٽ ڪراڙو آ ٻيو گهوٽ چريو آ. هاڻي اسان جو ڏاڙهي پٽڪي سان روڊ تي ڊانس ڪيو آ ماڻهو سياڻو چوندا. ها با. انهيء شيء کان ڪم کان جهليائون ته اسان تي ڪاوڙجن ٿا. اسان چئون ٿا توهان ميلاد ائين ملهايو جيئن حضور جي صحابه ملهايو. اسان چئون ٿا جيئن حضور جو ميلاد سهڻي ابوبڪر ملهايو، جناب فاروق اعظم ملهايو، سهڻي عثمان ذي النورين ملهايو، جناب علي المرتضيٰ ملهايو، سهڻي حسن حسين ملهايو، حضرت بلال ملهايو، حضرت سعد ملهايو، حضرت سعيد ملهايو، جيئن ميلاد جناب امير معاويه ملهايو، جيئن ميلاد حضور جي سوا لک صحابه ملهايو، توهان به ميلاد ائين ملهايو. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه عظمت صحابه نعري تڪبير. مان چوان ٿو ته حضور جي نقش قدم تي هلو. ڳالهه ايتري آ الله جو قسم حضور سڄي زندگي ايتري تائين جو آخري وقت ۾ به پنهنجي امت کي نماز جي تلقين ڪئي الصلوة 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 حضور جو عاشق آن ته اڄ مسجدون ويران ڇو هن؟ اڄ شراب خانه آباد، اڄ جوا خانه آباد، اڄ چڪلا آباد، ليڪن اڄ مسجدون ويران، پاڻ کي حضور جو ديوانو پروانو مستانو سڏرائي ٿو ته اڄ مسجد ويران ڇو آ؟ حضور جي زندگي تي نظر ڪر، حضور جي آخري وقت تي توجه ڪجانء، آخري وقت تي نظر ڪر. منهنجو سائين پنهنجي کٽ تي آرامي آ، اما عائشه جو حجرو آ. منهنجي سائين جا آخري چند ڏهاڙا آهن، منهنجي سائين جي اک مبارڪ کلي. عائشه نماز جو وقت ٿي ويو آ، سائين صحابه نماز جي انتظار ۾ آهن، منهنجي سائين فرمايو، عائشه مان محمد ڪريم کي تازو وضو ڪراء، منهنجي سائين تازو وضو ڪيو، او نواب شاهه وارو، منهنجو سائين وري آرامي ٿي ويو، ٿوري دير گذري، منهنجي سائين جي اک مبارڪ کلي، عائشه نماز جو وقت ٿي ويو آ، سائين صحابه نماز جي انتظار ۾ آهن، منهنجي سائين فرمايو، او عائشه مان محمد ڪريم کي اٿڻ جي سگهت ڪونهي، مان محمد ڪريم کي هلڻ جي سگهت ڪونهي، مان محمد ڪريم کي مصلي تي بيهڻ جي سگهت ڪونهي، عائشه مروا ابا بڪر فليصلي بالناس، پنهنجي بابي ابوبڪر کي چئو مان محمد ڪريم جي مصلي تي بيهي ڪري منهنجي امت جي امامت ڪرائي، او نوابشاهه وارا توجه ڪجانء، منهنجي اما، مؤمنن جي اما، تنهنجي اما، اسان جي اما، اما عائشه، صديقه، طاهره، عابده، زاهده، ام المؤمنين، عفيفه ڪائنات، مريم اسلام، منهنجي امي سائڻ فرمايو، سائين منهنجو بابو دل جو نرم آ، دل جو ڪمزور آ، متان توهان کي مصلي تي نه ڏسي، سائين منهنجو بابو بيهي نه سگهي، سائين امامت نه ڪرائي سگهي، اي صحابه جي عشق تي نظر ڪر، صحابه جي محبت تي نظر ڪر، صحابه جي وفاداريء تي نظر ڪر، او نواب شاهه وارا سهڻي بلال تي نظر ڪر، جڏهن منهنجي سائينء فاني جهان کي ڇڏيو، سهڻو بلال جدائي جو صدمو برداشت نه ڪري سگهيو، مديني کان هجرت ڪري وڏو پرتي هليو ويو، دور هليو ويو، هجرت ڪري هليو ويو، ڪافي وقت گذريو، سهڻو بلال مديني موٽي نه آيو، هڪڙي ڏهاڙي ننڊ پيو هو، آرامي هو، ننڊ ۾ مديني جي مير جي زيارت ٿي، منهنجي سائين فرمايو، او بلال! ايڏي جدائي، او بلال! ايڏي جدائي، او بلال! ايڏي بي وفائي، الله اڪبر! عشق جي اعليٰ مقام تي نظر ڪر، سهڻي بلال جي اک کلي، زبان تي هي لفظ آهن، زارو قطار روئي ٿو، چئي ٿو، لبيڪ و سعديڪ يا رسول الله صلي الله عليه وسلم، سائين توهان جو غلام حاضر آ، سائين بلال حاضر آ، سهڻو بلال هليو مديني جي سرزمين تي آيو، منهنجي سائين جي روضه اطهر تي آيو، درود و سلام جا نذرانا پيش ڪئي، سارو قطار روئي ٿو، او نواب شاهه وارا توجه ڪجانء، صحابه کي خبر پئي، صحابه سهڻي بلال جي خدمت ۾ آيا، او بلال ايڏي جدائي، او بلال ايڏا. ايڏا ڏهاڙا لاهي ڇڏيئي. او بلال! تنهنجي چهري ڏسڻ جي لاء سڪي وياسي، تنهنجو آواز ٻڌڻ جي لاء سڪي وياسي. بلال اڄ مهرباني ڪر، اڄ آذان ته ٻڌاء. او بلال! اڄ آذان ته ٻڌاء. او بلال! اڄ آذان ته ٻڌاء. سهڻو بلال ٿو چئي، مون کي مجبور نه ڪيو، مان آذان نه چئي سگهندم، بانگ نه چئي سگهندم. هيڏانهن سهڻو حسن به آيو، سهڻو حسين به آيو. هڪڙي سهڻي بلال جي هڪ هٿ کي پڪڙيو، ٻئي سهڻي بلال جي ٻئي هٿ کي پڪڙيو. چاچا مهرباني ڪر، چاچا جو آذان ته ٻڌاء، او چاچا جو آذان ته ٻڌاء، او چاچا جو آذان ته ٻڌاء. سهڻو بلال روئي ٿو، چئي ٿو، او شهزادو بلال سڄي دنيا کي جواب ڏئي سگهي ٿو، سڄي دنيا کان معذرت ڪري سگهي ٿو، توهان کي جواب نه ٿو ڏئي سگهي، توهان سان معذرت ڪري نه ٿو سگهي، ڇو ته منهنجين اکين مديني جي مير کي توهان کي چوسيندي ڏٺو، منهنجي اکين مديني جي مير کي توهان کي سنگهندي ڏٺو، منهنجين اکين مديني جي مير کي توهان کي ڪلهن تي کڻي گهمائيندي ڏٺو. الله اڪبر! سهڻو بلال آيو، آذان شروع ڪئي، چئي ٿو، الله اڪبر، الله اڪبر، الله اڪبر، الله اڪبر، اشهد ان لا اله الا الله، اشهد ان لا اله الا الله. او نواب شاهه وارا، جڏهن سهڻو بلال هي جملا چوندو هو، اشهد ان محمدا رسول الله، پنهنجي اشهد آڱر مديني جي مير جي طرف ڪندو هو، چوندو هو، اشهد ان محمدا رسول الله، جڏهن جملن تي پهتو، پنهنجي اشهد آڱر سڌي ڪئي، مديني جو مير نظر نه آيو، خدا جو قسم هن محبت جي اعليٰ مقام تي نظر ڪر، سهڻو بلال آذان جي دوران بيهوش ٿي ويو. توکي عشق سکڻو آ ته حضور جي صحابه کان سکي الله جو قسم توجه ڪجانء سائين منهنجو بابو دل جو نرم آ دل جو ڪمزور آ متان توهان کي مصلي تي نه ڏسي سائين نه بيهي سگهي سائين امامت نه ڪرائي سگهي سائين عمر کي چئو نه عمر قوي آ عمر مضبوط آ سائين توهان جي مصلي تي بيهي ڪري سائين امت جي امامت ڪرائي نواب شاهه وارا توجه ڪجانء اتي سائين فرمايو لا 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 بل ابا بڪر فليصلي بالناس نه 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 منهنجي ابوبڪر کي چئو ته مان محمد ڪريم جي مصلي تي بيهي ڪري منهنجي امت جي امامت ڪرائي. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه مصطفيٰ جو همسفر مصطفيٰ جو همسفر. خدا جو قسم مظلوم صحابه کان عشق سکو. آخري ڳالهه ٿو بيان ڪيان، مان هڪڙو واقعو پڙهيو. اڄ اسان جي غيرت ڇو مري وئي آ؟ ڪو اسان جي ابي کي گار ٿو ڏي برداشت ڪرڻ جي لاء تيار نه آهيون. ڪو اسان جي امڙ کي ڳالهائي ٿو برداشت ڪرڻ جي لاء تيار نه آهيون. ڪو اسان جي اولاد کي ڳالهائي ٿو برداشت ڪرڻ جي لاء تيار نه آهيون. نوابشاهه وارو اڄ ڪتا حضور جي شان تي ڀونڪن ٿا. اسان برداشت ڪيون ويٺا آهيون. ٻيو ڪجهه ته نٿا ايترو به نٿا ڪري سگهون جو انهن جي مصنوعات ۽ شين جو بائيڪاٽ ڪيون. ڇا اسان جي ايماني غيرت بلڪل مري وئي آ؟ اسان جي ايماني غيرت ختم ٿي وئي آ؟ اڄ تازو مان مطالعو پيو ڪيان مون کي نظر آيو ٻارڙا راند پيا کيڏن جناب امير عمر جو دور هو. توجه آهي ابا توجه آهي معصوم ٻارڙا راند پيا کيڏن. راند کيڏندي کيڏندي ڪو بال هو يا اهڙي ڪا معني راند کيڏن پيا اها شيء هڪڙي شخص جي سامهون وڃي ڪري يا ان کي لڳي ان ٻارڙن جي اها شيء کڻي پاڻ وٽ بند ڪري رکي ڇڏي. ٻار ان ڏي ويا، چاچا مهرباني ڪر اسان راند ٿا کيڏون، شيء اسان کي واپس ڏي راند کيڏون. هن انڪار ڪيو، هي واسطا ڏيندا رهيا، هو انڪار ڪندو رهيو. آخر ۾ ان کي چيائون ته مهرباني ڪر توکي مديني جي مير جو واسطو آ اسان کي اهو بال واپس ڏي. هو بدبخت ڪو ڪافر هو. جڏهن ٻارڙن اها ڳالهه ڪئي ته هنن کي بال ته نه ڏنائين رهندو حضور جي شان ۾ ان بدبخت گستاخي ڪئي. ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ٻارن کي بال ته واپس نه ڪيائين رهندو حضور جي شان ۾ گستاخي ڪئي. جڏهن حضور جي شان ۾ گستاخي ڪئي ته ٻارن کان بال وسري ويو. کيڏڻ وارو رانديڪو وسري ويو. جيڪا ٻارن جي هٿ ۾ ڏنڊيون هون نه ان ڏنڊين سان ان ڪافر کي ڪٽڻ شروع ڪيو. ڪٽ! ڪڏهن هن يهوديء کي سنهي بوهه مان ڪڍيائون، زوري يهودي جان ڇڏائي ٻارن کان. آيو جناب امير عمر جي خدمت ۾ سائين مون کي مسلمانن جي ٻارن ڪٽيو آ، مون کي انصاف کپي. توجه ڪجو مسلمانو! جناب امير عمر ٻارن کي گهرايو، ٻارن ڳالهه ڪئي، جناب امير عمر ڪميٽي تشڪيل ڏني، ان معاملي جي تحقيق ٿي، جڏهن خبر پئي ته واقعي ان ڪافر بدبخت حضور جي شان ۾ گستاخي ڪئي آ ته جناب امير عمر الله جو شڪر ادا ڪيو ته وڏا ته وڏا پر الحمدلله مسلمانن جي ٻارن ۾ به حضور جي مسلمانن جي ٻارن جي دلين ۾ به حضور جي ڪيتري محبت آ. اسان جوان آهيون اسان ڇا ٿا ڪيون؟ هي صحابه جي ٻارن تي نظر ٿا ڪيو. اڄ واعدو ڪيو ته اڄ کان پوء انشاء الله ان فرانس جي سمورن شين جو بائيڪاٽ ڪنداسين. ڪو آهي انشاء الله چوڻ وارو؟ اڃا جانين جو نذرانو نه ٿا گهرون اهو وقت به ايندو. اڃا مالن جو نذرانو نه ٿا گهرون اهو وقت به ايندو. اڃا ايترو ٿا چئون ته واعدو ڪيو ته انهن فرانس جي بدبختن جي انهن مصنوعات جو بائيڪاٽ ڪندؤ. پنهنجا ٻئي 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 هٿ فضا ۾ بلند ڪري چئو انشاء الله. تڪبير فراز جي صدر ڪتي تي فراز جي صدر ڪتي تي گستاخ رسول تي گستاخ رسول ڪي ايڪ هي سزا. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. هاڻي آخر ۾ بيوفائي نه ڪيو مان مڃان ٿو ته ٿڪجي پيا هئو محبت سان چئو سبحان الله. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. اسي مين هو اگر خامي تو سب ڪجھ نامڪمل هي. اگر جنت مين جاني ڪا اراده هو تمامي ڪا. اگر جنت مين جاني ڪا اراده هو تمامي ڪا. تو گلي مين طوق ڊالو محمد ڪي غلامي ڪا. نبي ڪي عزت اور حرمت پي مرنا عين ايمان هي. سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي. ڊراتا هي مجھي دار اور سن سي ڪيا ري نادان. نبي ڪي عشق مين سولي پي چڙھنا عين ايمان هي. اڄ واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء اسان جي زندگي مديني جي مير جي حڪمن. عالمن جي به عزت ڪنداسين.